السلام علیکم سئیں، کیا حال ہے؟ وعلیکم السلام، کیا حال ہے؟ طبیعت بس سیٹ ہے؟ ٹھیک سئیں، تساں سݨاؤ؟ الحمدللہ سئیں، رب دا احسان ہے، شکر ہے، تساں سݨاؤ؟ میں ٹھیک ہاں سئیں، ٻیا سݨاؤ؟ او مزے آ، تاں ولاگ بݨدے پئے نا؟ جی ہا سئیں، بس شوق جو اٹھی پئے۔ زبردست، سرائیکی ولاگ۔ جی ہا۔ ہاں، سرائیکی ولاگ سبسکرائب وی کرو چا تے لائک we کرو چا، شیئر وی کرو چا تے ایکوں بیل دا بٹن کوں نشان دباؤ چا۔ جی ہا۔ بھیجو چا۔ بس ایہ تاں انہیں دیاں محبتاں سئیں، ݙیکھݨ والے جاں۔ ہک ݙیہاڑے اے چینل عروج پکڑیسی۔ انشاءاللہ سئیں۔ جے اڄ ولاگ بݨاواں تے اعتراضات ہن تاں کل ݙیکھن، کل ݙیکھی جو ایہ خود اکھے تے ساݙے ولاگ وچ اساں کوں بݨا ݙیو۔ جی ہا، ٻیا سݨاؤ؟ الحمدللہ، رب دا احسان ہے۔ خیر ہے سئیں، اڄ اتھاں ٻیٹھو کپڑے والی دکان تے؟ اڄ وی میری دکان دی بجلی تھوڑی سسٹم خراب تھی پئی، سبب میں آ ٻیٹھا، چلو ہی دکان تے لاتی ٻہہ ڳنوں۔ اچھا۔ ہاں۔ اتھاں کون ٻیٹھے تہاݙی دکان تے؟ اتھاں میݙے پتر شہزادے ٻیٹھے ہن، حسن حسین عباس سئیں۔ اچھا۔ ہاں۔ سنبھال گھندن دکان؟ سنبھال گھندن۔ بس ہݨ ہاں، سنبھال گھندن، تکڑے میݙے ٻال ماشاءاللہ۔ جی۔ ہاں، ہݨ وݙے تھی ڳئن، تکڑے تھی ڳئن، ہک دا ناں حسن علی ہے، ٻئے دا ناں حسین علی ہے، ٻئے دا ناں عباس علی ہے۔ ماشاءاللہ، ترے پتر ہن۔ ہاں، بس ٹھیک ہے، ہݨ تریہاں دا ناں۔ ٻیا توں سݨا؟ میں ٹھیک ہاں۔ توں اڄ کل کتھاں مصروف ہوندی؟ بس اتھے ہی ہوندوں۔ ہاں، مستری صاحب، کم مکمل تھی ڳئے، کچن سیزن بݨ ڳئے؟ مکمل بݨ ڳئے؟ فٹ فاٹ؟ اوکے جی، اوکے۔ ٻیا جاڑا چکا لڳدے نے؟ بس یار، ہفتے کھن دا کم ہے، تھوڑا بہت۔ ہفتے کھن دا کم ہے؟ جی، جی۔ ہاں۔ عید دی تھی ہے۔ ٻکر عید دی کرے تیرا نال؟ آرام نال۔ چلو ماشاءاللہ، کہ مستری کا کوئی کم آوے ہی نہ۔ ہاں۔ ہاں۔ ایسی مزدور ودے میرا۔ مزدور نہیں، سیٹھ ہے جی۔ ہاں، سوری، سیٹھ جی، سیٹھ، سیٹھ۔ ہاں، سیٹھ، سوری۔ سیٹھ ہے، سیٹھ ہے جی۔ ہاں۔ خراب نہ کر دے پیسے دے۔ کھلے کم تو۔ کیا بھائی؟ ہاں؟ ہتھ بڑھ گیا۔ 800 روپے بچوے کھڑے تھے۔ ہاں؟ 800 روپے بچوے کھڑے۔ ہاں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ چلو، اڄ بھائی، یہ لکھ شکر ہے۔ ہاں۔ یہ نہ کر تو بولا، ہاں۔ اڳی تیرا تو منگی سہی۔ ہاں، واہ، ڈھیر ہے، واہ۔ السلام علیکم سئیں، کیا حال ہے؟ السلام سئیں، کیا حال ہے؟ کیا حال ہے سئیں، ٹھیک ہو؟ ٹھیک، اللہ دا شکر۔ طبیعت صحت ٹھیک ہے سئیں؟ طبیعت ٹھیک ہے سئیں۔ نیت ٹھیک ہے؟ نیت ٹھیک ہے، ہݨ دکان دا کم کرݨ لڳے۔ ماشاءاللہ سئیں۔ ہاں۔ ݙیکھو دکان ہے، تھوڑا کجھ نہ کم کرݨ دا حکم ہے۔ ٹھیک۔ ماشاءاللہ سئیں، ماشاءاللہ، خرچہ کیتی پیو ہݨ۔ ہاں، خرچہ کیتی پیو۔ ہݨ سامان ہی چو بھرو دکان کوں یا جڑی بھری نہیں پئی، ٻی بھرے تو والا۔ ٻی بھرو سئیں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے سئیں ہݨ دکان دی مرمت تھیندی پئی ہے۔ مستری صاحب مرمت کریندے پئے ہن۔ کیا حال ہے مستری صاحب؟ ٹھیک ہے، ٹھیک، ٹھیک۔ طبیعت ٹھیک ہے؟ الحمدللہ۔ تہاݙا پہلا ولاگ ہی اساں ݙٹھے سے وا۔ اچھا سئیں۔ کیویں آ؟ وی آئی پی آ، ماشاءاللہ، کم تساں وی آئی پی کریندو۔ کتھاں کم کریندو سئیں؟ کراچی سئیں۔ کراچی؟ اتھاں چھٹیاں دے آئے تو جݙوں سئیں۔ اچھا، اچھا، ولا پکڑ گھدے نے جو ٹھیک کرو۔ آؤ، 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 سئیں۔ گھر دا پیر تے چلھ دا وٹا سئیں۔ اچھا، اچھا۔ ہاں۔ اے تے تازہ پکڑ گھدے وے، پلا چھٹیاں مناوݨ آئے۔ ماشاءاللہ سئیں، اے کم شروع ہے۔ اے سامان ہے سئیں۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک سئیں۔ طبیعت دا سݨاؤ؟ ٹھیک سئیں، تساں سݨاؤ، ٹھیک ہو سئیں؟ ٹھیک سئیں۔ ٻیا سݨاؤ؟ ٹھیک۔ کم دا سݨاؤ؟ کم چلیا پئے۔ صحیح ویندا پئے؟ صحیح چلدا۔ اچھا۔ ٻیا سݨاؤ؟ ٻیا ٹھیک۔ السلام علیکم سئیں، کیا حال ہے عثمان صاحب؟ وعلیکم السلام سئیں، میں ٹھیک۔ طبیعت دا سݨاؤ؟ طبیعت ٹھیک ہے سئیں۔ دکان دا سݨاؤ سئیں؟ دکان ماشاءاللہ صحیح چلدی پئی ہے۔ صحیح یا تاں صحیح؟ تاں صحیح چلدی پئی ہے۔ کیا کیا ہوندے تساں نے سامان؟ سارا کجھ مل ویندا سئیں۔ کیا کیا؟ کپڑے مل ویندے، جتیاں مل ویندن، سارا کجھ سئیں۔ کریانے دا سارا سامان ہے؟ کریانے دا سارا سامان ہے۔ سارا؟ سارا ٹوٹلی۔ اچھا۔ سیل چوکھی تھی ویندی ہے ݙینہہ دی؟ سیل بس 40، 50 ہزار تھی ویندی ہے، شکر ہے۔ 40، 50 ہزار تھی ویندی ہے۔ عید دے جو سیزن آندن، ولا چوکھی تھی ویندی ہے؟ عید دے لکھ کنے پڄ ویندوں۔ لکھ دے پڄ ویندو۔ ہاں۔ ولا کہ ٻئے جے ݙیہاڑے آندن، جے زیادہ تھیندے ہوون؟ اے ݙیہاڑے آ ویندن وچ وچ۔ اچھا، ادھار والے آندن یا؟ ادھار والے تاں سئیں ٹھیک ہن۔ اچھا، زیادہ کون گھندے ادھار؟ 500 دے تیل دا۔